اڙي بڇ ڇوڪرؤ بڇ، ميان خوشي پوري ڪيو نه. هاڻي ڇڏيو اڙنگ کي بچائي رکو، اڃا گهوٽ به ته رهيل آ نه، ان کي به اڙنگ هڻجو نه. ڀڄو هاڻي ڀڄو، نڪرو نڪرو، شاباش. ادا سودامل، عرس سان ته ڳوٺ جون مايون به گهٽ ڪونه ڪنديون. همراهه سي پٽ ٿو پرڻائي پٽ. اڙي سائين ڌڻي جڳ جهان کي پنهنجي ٻچڙن جون خوشيون اکين سان ڏيکاري. ادا سودامل، تون پنهنجي گهر ڪيڏي مهل هوندين؟ ادا توکي اسين ڪانڍ ڏيڻ اچون. فقيرياڻي ماء واري مکياڻي چيو اها پنهنجي مٽن مائٽن ڏانهن گهمڻ. فقيرياڻي مان حاضر آن گهوڙ جي لاء. آسودامل، يار ڳالهه ٿئي صفن صفا. شاديء ۾ پاڻ واري گهر واريء کي گهراء. ميان ٻه ٽي مهينا ته ايندي به ڪونه. وڏي سالن کان پوء وئي آ نه. وري جي ٿر تي برسات وسي پئي ۽ کونڀيون ڦٽيون ته پوء ته ڇهه مهينا ڇٽي. مان ويٺو پيو ڊڳ چاڙهيان ۽ ڏسانس ڪهڙي ٿي اچي پئي. ائي واهه ادا واهه. ائي پوء لاڏي سيري جي گهور گهٻار ۽ ميندي جي گهور اها ڪير ڀريندو؟ معنيٰ ته تون عرس سان ٺلهو پير کڻندين. لڳي ائين ٿو. اڙي ٺڪڙ ٺڪڙ توکي به گهوڙ گهاٻاٽ ملندي نه. اڙي ياڙ اٺ سان ڪهڙو آ ليکو. هن جا ٻچا به ته اسان جا پنهنجا ٻچا آهن ياڙ. هن جي خوشي معنيٰ آسودي مل جي خوشي. ڀلا تو ڪانڍ قبول ڪئي يا نه؟ اڙي ڌڻيء جي ڪيا تون ته صفا ٻاتڙ ۾ پيو آن وڃي نه سمجهين ٿو نه سمجهائي ٿو سگهين. فقيراڻي هن تي ته تاڙوء کي ڪو تيل هڻ ته ڪل ڪم ڪريس. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.